کس واو چھو بولیو مت کوچن کس واو چھو بولیو مت کوچن نشو ڈل بٹھ پکنک ست صدا نشو گامس اسنک کہ وت پود نشو ڈل بٹھ پکنک ست صدا نشو گامس اسنک کہ وت پود گئی لارک دار تو دارک لار دروازن بھری مت اشتہار گئی دارک لار تو لارک دار دروازن مرمت اشتہار چھن وان پنجن پٹھ کہ دربار چھن وان پنجن پٹھ کہ دربار خاموش فضا زن قبرستان کار منگہی بویس طوفان چھس شب روز وتران بویس طوفان چھس شب روز وتران تو یارس دلس طوفان منگہی ادائی چون یدوی سید آسم ادائی چون یدوی سید آسم جگر کورت گومت انسان سفر مشکل اگر نش آدمس چھ سفر مشکل اگر نش آدمس چھ ژے نش چھا بڑ کتھا آسان سراؤنڈنگ آئی ایم اے کینڈل دیٹ برنز ٹو برائٹن اٹس سراؤنڈنگ آئی ایم اے کوکو that on seeing summer in everyone's garden does sing. I am a vernal breeze that at dawn wakes up flowers. I am a vernal breeze that at dawn wakes up flowers. Aur kuch sher hai ki use andhere se tara banane lage ho tum use andhere se tara banane lage ho tum بے سہارا ہو کے اسے سہارا دینے لگے ہو تم کاٹ دی پوری زندگی تم نے ان گلیوں میں کاٹ دی پوری زندگی تم نے ان گلیوں میں یہ سب کر کے صرف آوارہ ہو گئے ہو تم روشنی تھی اس کی تمہارے دل کی زمین پر روشنی تھی اس کی تمہارے دل کی زمین پر بس اسی مہربانی پر مارا گئے ہو تم سب کچھ تو لٹا دیا تم نے اس پر سب کچھ تو لٹا دیا تم نے اس پر اب خود میں ذرا سا بچے ہو تم جاویدو کیا چھو سو پریشان.